السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، جب قرآن پاک کے کسی بھی سورہ کا ذکر آتا ہے تو اس وقت میں ہم لوگ یہ سوچتے ہیں کہ ہم لوگوں نے نہ جانے کسی بھی سورہ مبارکہ کی تلاوت کی ہے یا نہیں کی ہے۔ حالانکہ قرآن پاک کی تلاوت کرنا ہر انسان کے لیے بہت ہی ضروری ہے۔ آج کی اس ویڈیو میں آپ لوگوں کو ایک ایسی سورہ بتانے والا ہوں جس کا نام سورہ یونس ہے۔ یہ حضرت یونس علیہ السلام، اللہ کے نبی حضرت یونس علیہ السلام کے نام پاک کی طرف منسوب سورہ مبارکہ ہے جس کا نام سورہ یونس ہے۔ تو دوستو، سورہ یونس کی فضیلت کے بارے میں آپ لوگ اچھے سے جانتے ہی ہوں گے۔ دیکھو، سب سے بڑی بات آتی ہے جو انسان یہ کہتا ہے کہ میری دعائیں قبول نہیں ہوتی، پھر میں بہت زیادہ پریشان رہتا ہوں، یا پھر میری جو بھی تمنائیں ہیں وہ بگڑتی جا رہی ہیں، یا میرے گھر، مکان، دکان، کاروبار میں برکت نہیں ہے، گھر میں بے برکتی رہتی ہے اور لوگ بیمار زیادہ رہتے ہیں، غریبی زیادہ رہتی ہے، غریبی کا شکار ہو رہے ہیں، یا گھر میں کسی بھی طریقے کا میں کوئی بھی کام کرنا چاہتا ہوں وہ بنتا نہیں ہے بلکہ بگڑ جاتا ہے۔ اس کام کو لینے کے بعد طرح طرح کی پریشانیاں آنا شروع ہو جاتی ہیں، تو وہ کام میری مرضی کے مطابق نہیں ہو پاتا، ہر طریقے سے بندہ پریشانیوں میں گھرتا چلا جا رہا ہے۔ تو ناظرین، آج کی اس ویڈیو میں جو میں سورہ بتانے والا ہوں جس کا نام ہے سورہ یونس، اس کے بارے میں آتا ہے اگر کوئی بھی انسان صرف اپنے کانوں سے اس سورہ مبارکہ کو ایک بار سن لے تو اللہ تبارک و تعالی اس کی سننے کی برکت ہی سے اس سورہ مبارکہ کے بارے میں آتا ہے جس کا نام سورہ یونس ہے۔ اگر کوئی بھی انسان اس سورہ مبارکہ کو اپنے کانوں سے صرف ایک بار سن لیتا ہے تو اللہ کے حکم سے اس کی تمام پریشانیاں ویسے ہی ختم ہو جاتی ہیں، اس کے تمام بگڑے کام ویسے ہی پورے ہو جاتے ہیں، اس کے گھر میں بے شمار رحمتیں اور برکتیں ویسے ہی نازل ہونے لگتی ہیں۔ انشاءاللہ آج کی اس ویڈیو میں ہم سورہ یونس کی فضیلت کے ساتھ ساتھ سنانے جا رہے ہیں۔ سورہ یونس کی تلاوت آپ لوگ دل لگا کر سنیے، اور میں دعا کرتا ہوں اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں، اے مولا، جو بھی لوگ اس سورہ مبارکہ کو سن رہے ہیں، اللہ پاک حضرت یونس علیہ السلام کے وسیلہ پاک سے ان کی تمام پریشانیاں دور فرما دے، ان کے تمام بگڑے ہوئے کاموں کو پورا فرما دے، ان کے ہر جائز مقصد میں کامیابی عطا فرما دے، ان کے کاروبار میں خوب ترقی عطا فرمائے۔ آپ لوگ اس پر آمین کہیں اور کمنٹ باکس میں ہمیں آمین لکھ کر ضرور بتائیں، نہ جانے کس کی آمین اللہ کی بارگاہ میں قبول ہو جائے اور کس کا بیڑا پار ہو جائے اور کس کی تمام پریشانیاں ترنت کی ترنت ختم ہو جائیں۔ آئیے اب آپ لوگ دل لگا کر سورہ یونس کی تلاوت کو سن لیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الف لام را تلک آیات الكتاب الحکیم، اکان للناس عجبا ان اوحینا الى رجل منهم ان انظر الناس وبشر الذين آمنوا ان لهم قدم صدق عند ربهم، قال الكافرون ان هذا لساحر مبين، ان ربكم الله الذي خلق السماوات والارض في 6 ايام ثم استوى على العرش يدبر الامر، ما من شفيع الا من بعد اذنه، ذلكم الله ربكم فاعبدوه افلا تذكرون، إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط، والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون، هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب، ما خلق الله ذلك إلا بالحق يفسر الآيات لقوم يعلمون، إن في اختلاف الليل والنهار وما خلق الله السماوات والأرض لآيات لقوم يتقون،
إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم دعواهم فيها سبحانك سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قائدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه كذلك زين للمسرفين ما كانوا يعملون. ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين. ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين لا يرجون لقاءنا ائت بقرآن غير هذا أو بدل قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح المجرمون. ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون. وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون. ويقولون لولا أنزل عليه آيات من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين. وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا قل الله أسرع مكرا إن رسلنا يكتبون ما تمكرون. والذي يصيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين. فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون. إنما مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به
نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن في الأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قطر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها وترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما غشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا مكانكم وأنتم وشركاءكم فزيّلنا بينهم وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون فكفى بالله شهيدا بيننا وبينكم إن كنا عن عبادتكم لغافلين هنالك تبلو كل نفس ما أسلفت وردوا إلى الله مولاهم الحق وضل عنهم ما كانوا يفترون قل من يرزقكم من السماء والأرض من يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون فذلكم الله ربكم الحق فماذا بعد الحق إلا الضلال فأنى تصرفون كذلك حقت كلمة ربك على الذين فسقوا أنهم لا يؤمنون قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنى تؤفكون قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق يحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا إن الله عليم بما يفعلون وما كان هذا القرآن أن يفتر من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفسير الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتره قل فأتوا بسورة من سورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين بل كذبوا بما لم يحيطوا بعلمه ولما يأتكم تاويله كذلك كذب الذين من قبلهم فانظر كيف كان عاقبة الظالمين ومنهم من يؤمن به ومنهم من لا يؤمن به وربك عالم بالمفسدين صدق الله العظيم.